салом алейкум дӯстон азиз, салом алейкум бардорон. Ман ҳастам ба шумо доктор Берӯз. Ҳамеша тавсияти хонавод дошед. Ҳамин канал ки дидед будро подписатсия лайк бузор, чунки дигарҳо бинанд ва чӣ беморие ки бошад дар WhatsApp ба нависен, занг бизанед. Иншоалло ки то ҳадди имкон кӯшиш мекунам хидмати шуморо расонам ва кӯмактон мекунам. Барои хатна кардан 915 390 32 60 занг бизанед ва шо дар ҷое ки бошӣ набошӣ маслиҳат мекунем, берем хатна мекунем, мегардем. مدتی چند خم باز میشد که من ویدیو نمی‌پردم و از این روز باز سر کردیم. دوستان برادران عزیز، پگاه که عید قربان است، من همه شما رو با عید قربان تبریک می‌گویم. باگ نموده از درگاه خداوند طلب آن رو دارم که همیشه تنصیحات خانواده باشید و هیچ محل درد رو نبینید و به دکتر مراجعه هم نکنید. من امروز یک می‌خواستم با شما یک چیز رو فهمونم. دوستان و برادران عزیز، همین فرزند برای هر یک کدام ما شما عزیز است. مدت 2-3 روز میشد خیلی برای خدمت کردن بسیار زنگ میزنند، خیلی بی‌نهایت زنگ میزنند و بسیار برادران ما شما برای خدمت کردن بی‌نهایت مثلا وقتی که مثلا برای فرزند چون ترگم میکنم مقصد چه بگم، مثلا یکی بیرون این قیمت این مثلا این خیلی من از چیز میگم دوستان عزیز، برای ختنه کردن فرزند، برای ختنه کردن فرزند باید اگر دکتر گفت که 5000 باید 10000 بدید، اگر 10000 که گفت باید 15000 بدید. برای چی؟ برای که فرزندی که مثلا همون پسر بچه‌ای که مثلا کلون میشه به وای میرسد، اگر نخواسته، اگر وای فهمد که پدر مثلا مقصد برای ختنه کردن من مثلا 5000 تا سوز ترگوات سکره خدی دکتر اوه بخدو قسمه خدت یه عمر نوروزی میموند. برای فرزند شده هیچ محل شما ترگولی نکنید با دکتر. زنگ میزنم بسیار برادران مثلا دیگه اوبلاستو زنگ میزنن، خیلی تشکر که زنگ میزنن، ولی فرزند این نعمت خداه. بسیار برادران با ما زنگ میزنن واسه برای فرزندان شدن زنگ میزنن که بیرو چیکار کنن نکن کمک کردن نکن. بعضا برادرها سپرمشون مثل نول میبراین، نول ای مثلا خیلی حجت دیگه فرزند کردن نه فرزند شدن نیست. و برای همین برادر عزیز وقتی که شما را خداوند فرزند داده است یا که پسر بچه داده است یا که برای ختنه کردن جو علاقه شما باید خرسند باشید، باید شما مثلا خوشحال باشید که شما فرزند دارید. و بسیار برادران از به فرزندی بنهایت مینالند و شما را میتونید وقتی که به دکتر مراجعت کردید برای ابزاری کردن، برای یک بیماری مثلا توبت کردن، هیچ محل با دکتر مثلا ترگول نکنید. البته که خیلی دکتر هم خوب میشه، بد میشه، هر خیلی میشه در آدمیزاد، همه چیز هم خوب میشه هم بد میشه. الحمدلله که وابسته به شرایط، وابسته به همون возможности هست. من مثلا قطعی نرخ نمو میکنم. مثلا اگر یگان سپانسر بقواد پیدا میشه میگم که بیروجون داده این همی مثلا شرایطو تا من همش مهیا میکنم، مقصد خودت برای همین مردمی که میآیند البته خدمتشون میکنم، مثلا کمکشون بدم بچونو چرا وقتی خدمتشون میرسونم. ولی نگاه میکنی که مثلا کردیت داری یا که از یک برادر مثال قرض داری مجبوری که مقصد یک کاری کنی که همون پول هم مرده که برای بیتی که پگر در بین پیش یک کس مثال نگته. البته که برادرایی بودن که در وقت دانشگاه بودن مثال ما را دستگیری کردن، کمک کردن، خیلی ما باید مثال ما کاری وایی را بود کنیم، مثال که کدومی که قرض داریم خردون نبودیم. مقصد من به خودم قسم برادرو شخصا من اگر پسر بچه داشته باشم من برای پسر بچم 5000 نه 50000 میتونم. به خاطر چی؟ به خاطر که من فرزند بچه دارم. برای همین برادرو شما یکی از خوشبخت‌ترین ها هستی که شما را خداوند پسر داده. برای همین همیشه تنصیحات خانواده باشه. وقتی به دکتر زنگ زدید همه وقت یک کاری کنید مقصد هم خودتون دوالین باشد، هم دکتر دوالین باشد، هم یک کاری کنید یک کاری ثواب است. البته که من بسیارتر میخوام که مقصد به شما کمک رسونم، ولی نگاه میکنی همه را از خود متریال خودت میخره میره جو
мисол меҳнат мекунӣ албатта ки ба мошини хатарқатӣ мерам мегардам миём ба ҳама расуду ай кисаи хидмат бародар инҷои хафагӣ нест илтимос мара бифаҳмед дуруст ва хизмат мерасонам ягон бародар ин бақувват боша бигӯяд ки бародарҷон ман тура дастгирӣ мекунам кӯмак мекунам любой ва переживат накун албатта бечунчаро бепул хизматро мерасонам бепул аз як ҷо ба як ҷо ман мерам мошин бензин мехӯрад ё ки мақсад арендаи мошин додан ҳар кор чизоро мақсад фаҳмидан ҳар кор дӯстони азиз ҳамеша танҳият хона бошед бачаса саҳлака фаромӯш накунед ҳама вақт ман кӯшиш мекунам дастгири шумо бошам хуб худо нигаҳбонтон боша боз ям бори дигар иди қурбони ҳамаи шумо муборак бошад.